السلام عليڪم، مان آهيان ذيشان علي سهارڻ ۽ اڄ اسان آيا آهيون سنڌالاجي. توهان کي مان سنڌالاجي خوبصورتي ۽ سنڌي ايڪتا ڏينهن آهي ان جي خوبصورتي ڏيکاريندس. هي پارڪنگ آهي، پارڪنگ ۾ گاڏيون بيٺيون آهن. هي ٻارڙا بيوٽيفل پيارا پيارا ٻارڙا آهن آيا جيڪي گهمڻ آيا آهن سنڌ يونيورسٽي. ابا هي پيٽيس وارو اٿو سائين، ڏسو ٿا پيٽيس وارو. ابا هي اچي ويا آهيون اسان گهمڻ هتي. پنهنجو سامان جي پاڻ رڪشا ڪرڻي پوندي آ مٺا، اهو لکيل آ بابا سائين پهريان ئي هتي. هي سائين سنڌ يونيورسٽي جو پهريون پهريون پتلو، مطلب هي جيڪي آيا آهن پهرين سنڌ يونيورسٽي کي، سنڌ يونيورسٽي ۾ سنڌالاجي کي هنن ئي سجايو آ سائين. هنن جي خوبصورتي ڏسڻ لک لائق آ بلڪل. هتان پهريان پهريان اسان جيئن اچون ٿا، پهريان پهريان هي آ سنڌالاجي ٽرڪ شاپ، مطلب هي هن ۾ کائڻ پيئڻ جون شيون ملنديون وي آء پي ۽ ٻيون پياريون پياريون. ان کان بعد ۾ اسان هلنداسين اڳتي. هي سائين اسان انٽر ٿياسين ۽ جيڪو سو هي پيارڙا ٻار هتي ڏسو ٿا، ٻارڙا ماشاء الله زبردست گهمڻ ڦرڻ آيا آهن پنهنجي والدين سان پنهنجي وڏن سان. هي اينڊ هي ڏسو سائين پيارڙا ٻارڙا جيڪو سو جهولن ٿا پيا. هي ڏسو پيارڙا ٻارڙا جهولن ٿا پيا. هي وڏو منظر آ پيارو پيارو. ۽ ان کان باوجود اسان وينداسين هاڻي اندر. هي پياري اسان جي سنڌالاجي آ. هي ڏسو خوبصورتي هتي رنگ آهن ثقافتي، سڀ سنڌي ڀائر اسان جا هتي آيا آهن. هاڻي اسان هلون ٿا اندر. پهريان پهريان ته اسان کي ٽڪيٽ وٺڻي پوندي. ڀائي اسان ٽڪيٽون ورتيون آهن. ٽڪيٽ ڀاء کي ڏنيسين. هاڻي اسان انٽر ٿي ويا آهيون هن ۾ ماشاء الله. پهريان اسان هلنداسين سنڌ جي نقشي تي. اچو سنڌ جي نقشي تي هڪ نظر رکون، ان کان پوء اسان وينداسين اندر. ماشاء الله وڏي رونق لڳي پئي آهي، زبردست ماحول آهي. هي سائين اسان جي سنڌ، سنڌ ۾ پورا نقشن جا نالا به آهن سائين. هتي توهان کي نالا شايد نظر نٿا اچن، توهان کي ٿورو زوم ڪري ڏيکارينداسين. ڀائي ڏسو دادو اسان جو ملي ويو. ان کان باوجود هن ۾ سڀ سڄي سنڌ جو نقشو آ بلڪل، ۽ هر شهر باقاعدي تعمير ٿيل آ. ان کان باوجود اسان هلنداسين هيڏي پراڻي ثقافت اسان جي حق سائين ڪجيس بابا. هي اسان جا ڪهاڙا ۽ هي اسان جي اصل ڪهاڙي ماشاء الله ماشاء الله. سائين هي ڏسو تلوارون، پوء سنڌي ڀائر بيٺا آهن انجواء ٿا ڪن پيا. هي سائين بندوقون ئي بندوقون آهن هتي ماشاء الله. سائين هلو هاڻي اسان ٻئي ۾ هلنداسين، ٻئي پورشن ۾ هلنداسين، جتي اسان ڏسنداسين وڌيڪ انٽرسٽنگ شيون. هي سائين سنڌ جون پراڻو لباس ماشاء الله. هي ڏسو باقاعدي سنڌ جو پراڻو لباس سڄو آهي. ان کان باوجود سائين هي اسان جو پراڻو ملاکڙو مل جو حق سائين ملاکڙو هلي ٿو پيو هتي ماشاء الله. زبردست زبردست ماحول هلي ٿو پيو. هي سائين اسان جا سنڌي پورهيت، صدقو وڃان سائين قربان ٿيان ماشاء الله. هي ڏسو هي محنتون ڪن پيون ماشاء الله زبردست. ان کان باوجود سائين هي ڏسو اسان جو سنڌ جو پيارو سبحان الله. هي سائين لسي ٿي ٺاهي اسان لاء سڀني لاء. ها ڀائي محنتون ڪري پيو، ڏسو هيڏي محنت ٿي هلي ماشاء الله زبردست. سنڌ جي پراڻا پکا ته ڪونه ڏيکاريا مانجي، پکا ڏيکاريون سنڌ جا پراڻا پکا سائين. هي پکا آهن اسان جا سنڌ جا پراڻا ثقافتي ماشاء الله ماشاء الله. سائين ڏسو هي سائين پراڻا سنڌ جا پکا اٿو. وڏي رونق لڳي پئي آهي ماشاء الله. الاهي سنڌي ڀائر آيا آهن هتي گهمڻ ڦرڻ، ننڍڙا ٻار به آيا آهن. هي ڏسو سائين. هي سائين اسان جو عالم چنو صاحب جو قد ڏسندو توهان ماشاءالله هيڏو قد اٿس ماشاءالله زبردست اسان ته پڄي نٿا سگهون ڀاء. هي پراڻا ماڻهو سنڌ جا هي سائين سڀ ٻارڙا آيا آهن هتي گهمڻ ڦرڻ ماشاءالله. هي اسان سائين وڏو سنڌ جو وڏو سائين بشير خان قريشي هي هن جا ڪتاب آهن زبردست زبردست سڄي هسٽري لکيل آهي باقاعدي. هي سائين سنڌ جي پراڻيون ٽيون ريليون ماشاءالله ڏسندو ته زبردست آهن. هي به ثقافت آ سنڌ جي. هي سائين عورتن جو ڪم پهريان پهريان عورتن ۾ محبت هوندي نه سائين محبت هوندي پيار هوندو گڏ ويٺا هوندا ڪچهري ٿيندي مچ ڪچهري باقاعدي. هي ڏسو هي شادي ٿي ٿئي پئي سائين هي شادي جو ماحول آهي هتي. واهه هي پراڻا جيڪي سو ڪڙا آهن هل بڻا ڪڙا آهن ڇا آهن هي ڪيئن پائيندا هوندا ڏسو هي پيارا پيارا ڪڙا باقاعدي هي ڪيئن پائبا هي به توهان کي ڏيکاريون ٿا هي ڏسو هي ته ائين پائيندا باقاعدي. هي اسان جو هي ڪڪڙن جي کڏي ٿو ٺاهي پيو ادا مونکي لڳي ٿو ها ها ڪڪڙن جي کڏي ٿو ٺاهي پيو ڪڪڙن جا شوقين به آهن نه مٺا هي ڏسو ادا کولي هي ڏسو سائين ٻارڙا انجواء ڪرڻ آيا آهن وڏن وڏن سان گڏجن پنهنجو هي سائين هندورو اٿو. هي سائين پينٽنگ ڏسو ڪيڏي زبردست ماشاءالله هٿ جي ٺهيل آهي سڄي پينٽنگ هن ۾ تقريبن سڄي سنڌ جو نقشو آهي ٻڌو نه ٿا سڄي سنڌ جو نقشو آهي ماشاءالله زبردست پينٽنگ آهي شروعات ۾ ئي گيٽ کان جيئن انٽر ٿينداسين پهرين پهرين هي آهي ماشاءالله زبردست پينٽنگ آهي هي اسانجو هي سائين علڻ فقير ڏسو ماشاءالله علڻ فقير زبردست سنڌ جو هي پيارو آهي بزرگ آ بزرگ فنڪار آ ٻڌو ٿا هي تمام ئي پيارو بزرگ فنڪار آ هاڻي اسان هلنداسين مٿي هي اسان مٿي وڃي رهيا آهيون هي سڀ ڳائڻا جيڪي به آهن سائين هي ڏسو ڳائڻا آهن هي سڀني ڳائڻن جون تصويرون لڳيون پيون آهن. هي V I P V I P ڳائڻا آهن سڀ ماشاءالله توهان کي مان انوائٽ ڪيان ٿو سنڌيالاجي ۾ ضرور اچو هي پيارا پيارا ڳائڻا ڏسو فوزيه سومرو سائين هي ڏسو جواني هي ڏسو سائين سڀ اچو وڌيڪ مٿي هلنداسين پيارا پيارا ٻارڙا به ڏسنداسين. مزو لڳو پيو آهي سائين. اسان جو يوٽيوب چينل سبسڪرائب ڪيو ۽ اهڙيون مزيد ويڊيو ڏسڻ لاء بيل آئيڪن کي.